وقت زمان پارک میں کارکنان کا بڑا تعداد اس وقت موجود ہے زندہ باد علی خان زندہ باد تیرا بھائی میرا بھائی علی بھائی علی بھائی میرا بھائی علی بھائی علی بھائی بھائی میرا بھائی علی بھائی علی بھائی میرا بھائی علی بھائی علی بھائی شیر بابر شیر ماشاء الله ماشاء الله كل بينكم كل بينكم ما شاء الله ما شاء الله ما شاء الله ورشة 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 چل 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 ماشاءاللہ ماشاءاللہ بن گیا بن گیا بن گیا اوکے اوکے ماشاءاللہ ماشاءاللہ ہو گیا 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 سب ہو گیا تھینک یو यार जगह दे देना ये क्या कसम से ये है माशाल्लाह इस्तकबाल ये इस्तकबाल जरा देखिए खान साहब के साथ अली अमीन खान गंडापुर मौजूद है सब्सक्राइब करें और बेल दबाएं ताकि कोई खबर रह न जाए